السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بالتلاميذ الأعزاء. إذا نتمم تمارين كتاب الفرنسية المستوى الخامس ابتدائي الصفحة 50. عندنا اليوم ليكتور تورية الشاوي بروميير افياتريس دي مون داكاب. إذا نقراو النص. Le destin de Touria Chaoui s'y dessinait très tôt. Originaire de Fès, sa famille s'est installée à Casablanca en 1948. إذن يعني بدأ مصير توريا الشاوي في وقت مبكر جدا. أصلها من فاس، وانتقلت عائلتها إلى الدار البيضاء عام 1948. توريا depuis son jeune âge rêvait de devenir pilote. يعني توريا منذ صغرها تحلم بأن تصبح طيارة. Il était fortement encouragé par son père. يعني شجع الوالد ديالها باباها. Son père, journaliste reconnu et homme de théâtre. يعني والدها صحفي شهير ورجل مسرح. Qui l'inscrivit à l'école de pilotage de تيتمنلي. يعني سجلها في مدرسة الطيران في تيتمنليل. jusqu'alors réservé aux Français. يعني هاد تيتمنليل كانت خاصة بالفرنسيين، ما كانش كيدخلوها المغاربة. Il suivit une scolarité exemplaire et obtenit son brevet de pilotage en 1951. يعني هاد التيتمنليل كانت خاصة يعني بالفرنسيين. والمهم بعد التعليم ديالها يعني تعلمت تعليما مثاليا وحصلت على رخصة طيار في عام 1951. توريا était alors la première femme pilote du monde arabe. يعني كانت أول طيارة في يعني في العالم العربي. En novembre en 1955, au moment où le roi Mohammed V rentrait d'exil. يعني في نوفمبر 1955 عندما عاد الملك محمد الخامس من المنفى. L'heure était à la joie populaire au bord de son avion monoplace. Touria saluait à sa manière l'arrivée du sultan en laguant des tracts de bienvenue à la gloire du souverain. يعني في الفرح هنا، يعني من كان هذا الفرح الشعبي هي يعني رحبت يعني بالسلطان يعني بطريقتها الخاصة من خلال إلقاء منشورات ترحيب لمجد الملك. Morte assassinée quelques mois plus tard, Touria Chaoui était une femme bien en avance sur son temps. يعني قتلت توريا الشاوي بعد بضعة أشهر، وكانت قبل يعني وقتها بكثير، يعني ظهرت قبل من وقتها كما كنقولوا حنا بالدارجة. إذا ندوزو للتمارين ديال التكست. إذا عندنا هنايا أولا j'observe et j'y découvre، يعني ألاحظ وأكتشف. Je précise de qui parle le titre. يعني غنشوف الأسئلة ونشوفو الأجوبة. يعني لو تيتر
Le titre parle de Touriya Shawi. Je regarde la première image et je dis comment s'appelle cette personne. يعني في الصورة الأولى في يعني إحدى النص il s'appelle Touriya Shawi. يعني هنا qui la personne qui lui parle sur la deuxième image. يعني في الصورة الثانية شكون هذاك السيد كيهضر معاها. يعني نورمالمون غيكون صحفي. يعني la personne qui lui parle sur la deuxième image un journaliste. Je note que les photos sont en noir et en blanc. Je dis pourquoi. يعني الصور كاملين كانوا يعني بالأبيض والأسود. علاش؟ لأن الحقبة اللي ديال 1955 ما كانوش يعني لي كولور. إذا parce que la date de 1955 il n'y a pas des photos en couleur. يعني هذا هو الجواب ديال. ندوزو ثانيا. Je manipule et je réfléchis. Je lis silencieusement le texte et je réponds aux questions. يعني احنا قريناه. De quoi rêvait Touriya Shawi quand il était jeune. يعني ملي كانت صغيرة بماذا كانت تحلم. إذن elle rêvait de devenir aviatrice. هذا هو الجواب الثاني. Qui l'encourageait à réaliser son rêve. Qui l'encourageait à réaliser son rêve. إذن c'est son père qui l'encourageait. يعني الأب ديالها هو اللي شجعها باش تكون يعني بيلوت. Quel était le métier de son père. يعني شنو هي المهنة اللي كانت ديال الأب. إذن son père c'est un journaliste et un homme de théâtre. يعني هذا هو الجواب. يعني qui est devenu après sa sortie de l'école de pilotage. يعني après il devenu un pilote. يعني من بعد ما تخرجت من المدرسة ديال سميتو عاد بيلوت. يعني هذا هو الجواب. Dans quelle revue figure cet article. يعني في أي مجلة يوجد هذا المقال. يعني المجلة كتكون لتحت يعني في تحت التكست. يعني دايرين لا غوفي. يعني هنا لا غوفي يعني المجلة سميتها زمان. لا غوفي زمان. ندوزو جو روتيان. يعني جو روتيان ما فيهاش شي حاجة ولكن حنا غادي نشرحوها. Quelques grandes dames du Maroc indépendant. يعني بعض السيدات العظماء في المغرب المستقل. Touriya Shawi première aviatrice du monde arabe. يعني Touriya Shawi أول طيارة في الوطن العربي. Malika El Fassi première femme engagée dans la lutte
politique pour l'indépendance du Maroc. يعني الملكة الفاسي أول امرأة تخوض النضال السياسي من أجل استقلال المغرب. Nawal Moutawakkil, premier athlète africain à remporter une médaille d'or aux Jeux olympiques. يعني نوال المتوكل أول رياضية إفريقية تفوز بالميدالية الذهبية في الأولمبيات. كاينة هنا فاطمة المرنيسي، سوسيولوج دو غينومي مونديال. يعني فاطمة المرنيسي عالمة اجتماع ذات شهرة عالمية. عائشة الشنة، إيد أومير سيليباتير. يعني عائشة الشنة هي مساعدة الأمهات العازبات. ندوزو رابعا. Je m'entraîne. Je lis attentivement le texte et je réponds. En quelle année le roi Mohammed V est-il rentré de l'exil? إذن الجواب: le roi Mohammed V est rentré de l'exil en novembre en 1955. Comment a-t-il été accueilli au Maroc؟ يعني كيفاش تستقبل. Il était accueilli au Maroc avec une joie populaire. يعني بفرح شعبي. Je relève des mots ou bien je relève des mots de même sens que roi. يعني من التكست. إذن عندنا هنا كاينة السلطان وكاين السوغان، يعني هادو هما بحالهم بحال لو روا. وثانيا جو روليف يعني دون لو تكست لو نون دو دو فيل دي ماروك. يعني كاينه هنا فاس وكاينه كازابلانكا. اذا ندوزو الخامسا. جو ميفالو. اذا هنا خاص بالقسم، يعني جو لي ا هوت فوا une partie du texte، يعني أقرأ جزء من النص بصوت عالي. أستمع، يعني جيكوت لي ليكتور دو مي كاماراد، يعني أستمع إلى قراءة رفاقي. جو بارتيسيب أو كوريكسيون فونيتيك، يعني أشارك في التصحيح الصوتي. جو دوموند أو بروفيسور أو à mon camarade de me citer le nom des grands hommes de l'histoire marocaine. يعني أطلب من المدرس أو من زملائي في الفصل أن يعطوني أسماء أعظم رجال التاريخ المغربي. يعني هادشي كيكون في القسم. إذا هادشي اللي كاين في الصفحة 50 والصفحة 51. فضلا وليس أمرا ادعمونا بلايك للفيديو واشتراك بالقناة، فهذا يدعمنا كثيرا.